She was shot several times by the distance, very close distance of 40 centimeter. Then her body was taken, and also his driver. Then her body was taken out of the car, and she was again shooted by more than 20 shots from different تکیش حتمی بیچاره که آبی می تندرمی تندرمی دربا خاطی بزنش میره خراب کنیش دیامره نباشه همه تندرمی خط بریزی از شما خط بریزی و نه هشت قرار تصمش مرنا بتادی شرقاتوی قانون سرکن بینم وقتی شهادت آمیشی مکتوب ترکی نویسینی سر فیسبوک برا کردن خاله به پاخان ساندرم خاله به نام زمان هیچ مکتوبم خاله. So العائلة كانوا موجودين معي، يعني أنا كنت الناجي الوحيد من وراء الاستهداف قبل ما تحترق السيارة بالكامل. ما لسه في بصار، يعني تحب تفاصيل أكثر ممكن نحكي فيه. الميديا. بعد الاستهداف تم التصريح عن أي جهة تحملت مسؤولية الاستهداف بشكل علني على الإعلام. صار في أي تحقيقات بخصوص الدرون اللي استهدف؟